La reprise, je pense on était bien maintenant. Sauf les joueurs, les baguines pour le problème de les finances et tout. Inch'Allah, ils vont le régler Inch'Allah, cette semaine. Qui m'a ouvert dehors. La reprise, on a fait très très bien. Qui m'a ouvert très très bien la reprise. Surtout avec le. Qui m'a ouvert le. C'est dommage. Maintenant, on travaille avec le nouveau entraîneur. La reprise, c'est Kemal Akchouf. هاي مليحة ومالقري كان مازال ما حضروش قال لي جوار كاين 3 ابسونس في الأربعة الحمد لله كاين شي كاين لومبيونس في الجروب كاين لونفي رانا نوجدو ان شاء الله الماتش تاع لاكوب باش نتكاليفيا ان شاء الله الويتيام دو فينال وكما قلت لك تحضيرات راهي مليحة كنت صرحت انا صح الإدارة وطلبت منهم المغادرة والرئيس رفض وقال لي نسوي لك مشاكلك وانا عودت للفريق صالح غريزان اللي تعتبر البيت تاعي الثاني ولينا على جال الانصار الثاني اللي يستاهلوا كل الخير وان شاء الله نوعدهم بالتاهل لا سيمين هذه ان شاء الله في لاكوب ومشوار مليح ان شاء الله في الشامبيون.